وزني زمران تخليك يميد يا ضمور يشبيغ الجذر يركن وهنا مدن ذا صهره يندث للسباث ينفل في الشبطة في مسكرين ولان يضو يدين وذان ما يوصاك يدين غالو محفوسين مفكي غاولي مدن في الشغل ديال زوفوسي متساوي سمان داين في السبر كذا وساني يوفي غي مثلا هضرنا يظلم ثراني ولان يضو ذكات شاي ملان ما مزل يدران غالو محفوسي يقروا المهافي مدي بوضوق ذريما الصور ميرفض غافو قال سيني دس الحاج يتكس يصحصي غيفا في الطفيل تتسوالي هيا غوقي مدن ليه يعني ذا السفر الموجي ومحفوسي ثلوي فتراجو ثبطل نفكت سيدور دور سارمو ثلوف تشبيح ثفك يحل يفهم يدرى الحار يستصري غيني عطل في سني سيارة بطال يوجري نوزباث الدار يحرث بارا وهقي ومحفوسي يسحصي غيني عطل في سني سيارة بطال يوجري نوزباث الدار يحرث بارا وهقي ومحفوسي الزلفلاون الزلماتي يعني إذا شادينا فأنا تصل شوالي دنا ناكل حبابا قلنا زوران تصل شوالي دنا دونك يعرفش تحوي كنا دار نوض نيكسن إذا شو كي pour moi personnellement donc il faut pas oublier que et c'est pas un détail il faut pas oublier que le Nassagin il a été assassiné ماشي ذا المثقمو il a été assassiné et justice n'a pas été rendue donc العباد يعني قلا نتراجعوا ما اللي كرا فكنا ما اللي rien n'a été ben plus ou moins rien n'a été fait dans ce sens mais ولكن ننظر ويثين غان même si فانويثين غان même si تصل شوال كده شو donc واقي سي لو بيمول هكا تصقر قزني قلان دونك ويتسلد ويتنتف مثال والناس il a marqué son époque donc c'est personnellement donc pour parler de la personne mais je vais parler de ce qu'il a rendu public donc il fait de Fazorin il fait de الفن je préfère الهضره كان فاش تاقي زمادينا c'est un élément catalyseur de par son art donc il a fédéré donc dans sa poésie c'est une poésie de haute facture donc il tsaoui des mselain un peu partout en Kabylie donc il a fédéré toute la Kabylie donc le sentiment d'exclusion d'une région à d'une autre donc il a fait ce petit bout de travail là et c'est vraiment c'est super très bien et puis pour l'art kabyle il a mis la barre très très haut donc il fait des musiques il fait une très belle poésie une très belle technique de chant donc il me l'a dit ماشي قراقات خدمن bon ماشي قراقات خدمن mais vraiment c'est pour faire quelque chose de beau il faut beaucoup de travail
نتا ويدي في السنان انا كني سوالي راه كاين كي بيرسونيلمون il a beaucoup travaillé et s'il y a une qualité après le courage ben j'espère que القبائل راني sont courageux après le courage il y a le travail la persévérance donc il a travaillé même sur son lit d'hôpital مازال يتكمل يكتب يخدم يتسارو et puis il n'a jamais cessé de travailler et فورا خاصك كيموت c'est son travail qui parle pour lui donc هكا اركاز يروح حتى كركازني مازال هذا روح عنده شو لي زوفر مازال هذه ديرت وثنمير تنمية ياسين تنمية ياسين يمد الولغ ذا قبيلي اسمي وي من غير خاص ذوك لي تسين تدمى صعب يا مرثي يستهين مخي اركمي ينبهنا يفكر غير السوق سني أغر حبي زيري ذي الزنزين الطوني من الويدات نيران جعل قضوى البغيب زيغن في قلب ثوارق فيه عندك نوفي الحباب إذ سنجمانيا نسيتو فاتر كثار صيد المصف العظم يتبان يانا فاتسين ورذا غنهوي ورا نقرا وهذا صيدان في دست الشظ ذقمين ذق مكان وذرت تيراني سبعة قامت ذي الخال البريخ ضربوا تحيرنا لقم الكذب وكان نغلف الغلاس نمحس ورساس يريد نتمحس ولا غثخيداس نيدي بنا ومذن بذهب فلس أدن غير العجوز يفيد تثن سفيد يا لما نهو الدساس انبث قبيلي صحان تيسيني في الخلق غالي وريبان ومثن يغار وريبان ويلان بدعي اسمي دنفغس إبربان سيغك ندناوي مكوان يسيدي مكو ذا السيبان يسكول وانا السكول وانا صح اخو صح حبيبنا